bilbaanta way ka marmay hartina way ka marmay daruuda way ka marmay la idma baahna hadaa amaan rabtaana iyo ala aqoon iyo ajir hadaa rabtaana afcala kirisa oo yaa ninka hadaa xor rabtid xamaray aqsho hadaa xarti xamaray aqsho hadaa magaxti xamaray aqsho hadaa wax kasto arda xamaray aqsho wax kasto oo maanta nin marti rabo la afcala bayale hadaa sharaf tahay hadaa jannat tahay هذا وح الله وحي ما أنت نيارتي وبعيا هكذا الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة المتقين إلا عدوان على الظالمين ما أنت تاريخ ضعي تهي بيش تطبعد سقال كيدي وعربنا هلكن دور كلمة دود أن كائر هذا dadkay khusayso say u fahmaan in waxa ka maqan iyo waxa haystaan iyo waxa sugayaan magacaygu waa Cabdi Guuleed Xirsi waxaan ka mid ahay odayaasha SSC in ogaado hadda yamahan dambe Soomaalida dhexdeeda ama han noqoto adduunka inteeda ka oo dadku ay joogan ama Soomaaliya han noqoto waxaa buraha bulshada ugu badan oo laga hadlaa waxa weeyaan arintaas laas aanood een embassy roo waxa ugu hadlay marka waxaan rabaa een shacabka reer SSC lamaantu meel ay joogaan maamus kasto ay leeyihiin magac kasto ay leeyihiin dabadda iyo gudaha inta meel kasto ay joogaan inaan ku salaamo salaanta ilaahay salaamu calaykum wa rahmatullahi wa barakatuh سلام كبعدي كركينا أبشرها أهاتو ميلا توكتامبر وعلى ملدوع عينا أصور نقضه وملدوع عينا كو سابسين يهي لور الأريموت أرين دكو واضح ويه شعب كتير إريس السي شعب كتير إريس السي هديهين قراد أما سولدان أما أغويان أما سركال سكال كوحجين ciidamo dhalinyaro gabdho hablo waaweyn meel alaale magac ay doonaan ha sheegteen waxaan rabaa in aan hawada u soo mariyo waxa ay kala yihiin isay u qaybsan yihiin SSC shacabka SSC afar qayb u tahay saanu ka warqabno qayb boqolkiiba toban baan dhiig ku taadanayo boqolkii labaatan shidaalka dhiigga shidaalka dagaalka shidaalka dagaalka ayay ku hawlan yihiin meel jawaab joogeen toddobaadka kale halka midhi wuxuu jiraa SNM inta kale soo hadhay waxa weeyaan waa dhageystayaal ninka soo markii wax dhageysanaya oo reer SSC ah waxaan ugu baaqaynaa geedka uu ku hoos jiro iyo wuxuu dhageysanayaa uma qaranto waxa meesha ka jira garaadada waxay ku baaqeen ninka soo oo reer SSC ah ninka soo reer SSC ah toddobaadka ninka jiray dagaalka inuu ka qayb galo mar haddii ninkii toddobaadka ka jiray dagaalka uu ugu baaqay haddii ninka yari muxuu sugayaa wey waa calaamadaysan yahay waxaan ognahay dadkii joogay laascaanood shacabkii keenu walay dabar heer hoos waxaan waxaan noqdeen labada dhimeelooda oo SSC ay degto in ka badan oo kamidii maxaa la yiri inay ku hawlan yihiin maxaa la yiri maxaa dhacay dagaal ka warama sidee wax u dhaceen inay ku hawlan yihiin war gool aad shaqaysan heli maysid goosu gacanta ay ku jirtaa goosu gacanta adu waa leedahay bay ku jirtaa marka inta leedahay maxaa la yiri wixii lagu amray ilaahayna ku amray aan ku amran tahay dadkan aad uga mid tahay qabo oo halganka meesha kaaga aadan ka qayb gal dagaalka inta ku jirta hadda iyagu warkooda uga cariya haddaa dhimataana naxariista ilaahay baa idinka horeysa iyo janno waayo xaq daraa laydinku soo weeraray gurigiina baa laydinkugu yimid diinta islaamku intaasoo jeer bay qabtaa intaasoo xadiis baa ku soo orodhay
إن هذا الدفاع ده هنتي هذا يجور جاجا يشرف كاجا يعرض جاجا يحاس كاجا يعرور تاذ إن الدفاع ده إلى يبقى أمره أسوأ لبعض لعمنا فيرين وكو أمره أنت أنو دفاعه هدول أنت نواشيد كين أنت تال تالو حقو يران يا مقع يا ماموس كين ولنا ولاقي شرف ود أحلى وعلى نبى وحي لالي ورجوش أنت كوتشته مركزية جوش واحد كوتشته أنت عقار كويس عقار بلك أنت كويس بس كوتشته وقعدوا عقار أنت لو كويس ما جوش يجته وحيدا دار مياه هل جن قاعد كوتشدان أو لذا كو خصبي وهذا كو أيضا دوران وهذا كو أويران وهذا كو حالك هين لكن لذا كو خصبي أنتو كذا ما نجوا عقار كنا كويسان وعرفنا اللي راضوه لما نصدق إن إنه مال وذا شوكته ونحن نسيجاي وعذرك تيب إذا قبوا لما ذكرنا عفمان قبان يعني كي تيب إذا قلقوا فعي أح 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 ميت بابو حوير شفوا وحنو ملانية كلمة ذاتنا كسعوتو الله كو عافيو إنه كسعوتان وملانية شفوا ذو كي كي كلا مركب وحكو يري لقل قوسي هل جنكا لمن كان SNM ونقول سؤدو لي وعبدا بينا أبهني وعبدا بينا إلهي كبقوا ودكينا كون غضا وريها يغن نود داية ليغن يغن نود داية ليغن نسكوب حياة نغت توتيا نغت تغا كوري وصول هذا اللي وهدي دي مركا كلا قوصنني كلا هي قوصنني نينا وحا اللي يدي إغتا كاغا متاك وحوكو تغا لتسابالي إلا مركا يا أركان رونتا يا حقيقة waa hadda ay ku jiraan arintu ka sii fogaato oo dhigu sii bato oo garu sii bato oo qabla ku bato iniga tigi miyaan waxay nooga tagayaan waxa weeyaan inaannu meesha ugu dambeysa gaarsiino waxaan rabaa idinku baaqiya halgankeena inaad laba laabtaan intaas baad ku baaqiya waxaan ku daraya qaybta ulbaante ciista السلام حقيقة وبقول كيف حلقة وان كما قعب ايو وحي فرشكتا والنبع يفرولا ايو دان مغلا ايو فرطون ايو اندا اندو ايو محان كودها ايش لك نكو ايو او سيركا فاورا فافنت ايو وحيد الله المالا لولبا ايو ملا لا هذا وحالا يري وذلك ديمير كاقبول يري وحانا هاي قراد مركي لس كنترو كل قوت لولبا انت ويدن كم مارمي هرتنا ويدن كم مارمي daroodo way ka marmay la idma baahna adigu staff ma wadataan board gaad ilaaliye ma wadataan waxaan idin daarmayna leman ka dib jirka iyo garaawada qono jooga Hargeysa iyo Burciyo meesha la gibilay qaar kiina dambe ka ilaashada intaas baad istaahishan intaas idin oranayna waxaan u gudbaya هرتي هرتي يو تدوان نبا هرتي دالي ليبان با اغو ترانير بار امالايني ليبان با اغو ترانير ايدن اي عرف لما دو هلي كرا ميشو واحا قيسين سان وغور قبنو قرمت كينا يهيل كينا ان ميشو قيسين بغول كي هال مردما arintu waxay weegtahay awl mar baan ka hadlay hore waxay weegtahay baasha dur joogta waligaa maxaan ku dhaa loogasiida iyo dabar farowga waxa biisha libax markuu soo dhex galo oo mid uu ku dhago inta kale meesha meel u dhow bay inta istaagtaagaan bay indhaha ka fiiriyaan marka ficilkiinu wuxuu u eg yahay ila linda ka fiirisan ssc shacabka ssc oo qaar badan ka fadhiyo oo islixda bilood gabadhu ay cilada fadhiyaan oo silac u fadhiyaan oo ay ku umulayaan banaanada oo ku gaajoonayaan oo ku dhibaatoonayaan nimanka godka ku jira intaad ka saari lahaydeen ina inda ka daawanaysa bay weegtay arintan mar labaad aan ku celiyay soo lamid ma ahan ninkii hadda ka hor sheegay oo masriga ahaa oo sarkaalka ahaa sarkaalka sare ahaa oo todobaad lixdan markay carabtu qabsatay yuhuuddu carabta ay qabsatay
سقو وطا بهاش الوقت أديك تو سوقة صوتهن تأديك يو يجون كوار غير مسرة كوار مكوي قوتي أنا عربي وقبي مركزو حب كبا يعي وحي قدرة دي كذا نسي مركو حكوت الغنية وسهيب المتي ها بكوير واحد تري عند عرب لقب صدي ولوكي لقب صدي وعيدك مثلا قضون جاي وقول هاي لقب صدي مكوار قبتها ما يجري واحد كتري ليك دوفار كاكو وشيرة وحنا كاكد ما يجتك بكتري مركز هذا الكلام حقيقي مثلا دعية يقولون مثلا سيدا وجاي يستا ورق ميسان سوني قال لمن ما يهدين كل كين أو لا حتى كربان باشيك وهذا لا يعني أما والله مغضى أما والله مغضى أما والله مغية وحكلم مثلاً وحنا ربع إن علولا يوردين أنت ورد حيسا أنا قارو بعهن كومب أنا من قبل الحب بعهن أنا من دارو بعهن وأكوف في لنا إذا نساقس كده علنا وقاعد إنه تقال كده البعهن كتشرو يأسسي أنت إذا لك ماشي كده قال مثلاً إديش شيء تلك سواء تلك بشر لهم حكم مغنين ولا ما يستران وده بيرسي لما قال إسلا يلا هذا هيلك شبوت لما دم الموصل يلا هذا وساق خلاص جلا جبوي أرمو أنت ساقو أشدك أنت إذا شيء نينجو أشعدك كم غر ملها مركا ولا شيء يرى البعهن تاتكو في السنة إسم وهذا يلي سنة مركا دور كذي كجاءت قاتا هذا اسم ليدهين يهدأ الأغون ليدهين يهدأ مدح ليدهين يهدأ سيات ليدهين وحن أوبا هنهاي هل جنك لسعانات ننكي كهرة بربر كي كبع لباب كي لقلين هذي أول وحباغذين بارتو السياحي حلو سكر لاتي والسبي والسبي ديشنيا والسوشيغنيا وإن الكخيب كشان هل جنك كسعود لسعانات ونول بمشي وتشوغو يماموسك وتشوغو يمقعولي وكاقيب كلا رق يدمر ميل ألا ميشك تشوغان شان تقارض ميشك تشوغان وحنوغو باغيا قبلها هرتي ميل أي تشوغان با إنا ينقو أركين هرتي وهل مقع هل تدبادها نووية تدبادها وولاله ويوضع لشين اسكو نمبع دلي ميل أي كلاكيران ماله وسو آنوبان وحنوغو باغان هاي إنا قبلها هرتي رق يجا كفي عنه ميل ألا ميشك تشوغان إني قبل اللي بحكي قاتم رنتها أنت أصوات الدارن كي وحن وجود بعيا اسم هذا محمد هرتي وحن لطيفة وعلى حمانين وحد شراء اسم هذا مدق إلى ياكل على نقطه قروا على حمانيا بوصا قروا على حمانيا حلو حمار يعني هو بعدين جاي نقول بين المد والبين ونن تاجر وياه حلو حمي وحنا هذا جوه معي سلام محمد واقين بوربرهان عبينا واقين نيجا يجرون ويان اليوم عيلة من الباحث شلين وعرضه حنت مرة يسوي واحد تاعي سلام عيسى سلام عيسى وهو قاعد سهر للي جاي أنا شام وحنا أرنتاس أنكره من يعطيني لسعانه إن الحريه عرول أرضاء وسكول كده قتال لقى كحري صي مرك اسم محمود نمت لي هذا وقرو وتكن نمن كافر ولا وحسن شيخ صادري وإن بدل على بربودي الله قط لك لي ومرك لسعانه بربودي إن قرو والقط على الله قط لك لي اسم محمود بس كذا كمان وعي وميل ساري واي وحلحلي واي لما قلت هجودة والعشود بي أمكن لدو تاقن وحل أقبالي كرام معه إنما رينتا حكو تيران ساسان كو عداني بغر برهان دارو دورنا ببغر وياه بغر وياه هل قلت لاتعانا كسعودة يوحا كرنا عليا إنو سو تاقو وايو وقو باقو وايو هارتي ميلو تشوكبا وكبلا الحكو باقو وايو ودارو دو باقو وايو وهذا الكيس اللي وعده مال وشرب اللي وعيه تحسن عاد بانك وح معي لبدو أبو حلوة برتنا معهن مركب وحلين هاي هذه وح كغل دمين وعي كغل دمين ده هو صحيح تير مدق وتسقعنا ده كلهم ودين يقان تكبات الدين واتكاد الدين تقول ما كلا تروح وبايا وقرا كذا ساد وبايا حبه بعياي، تساس بعياي، شدال بعياي،
الشغل تبغى بعياي مش الشغل اللي جوا رغبوا بعياي إن لو دخل يمشي الشغل بعياي فرت لو تبغى بعياي إن لو كتشو تبغى لو كتشو تبغى بعياي واحد مش جيزين واحد نوقل ريم نوقل ما ها حلو بعياي إسلام بشير عبد النور إلى محمد قري في الحرسي يسمى الله أروان أنتوا معيوه أغيك وكلوا عن القنبة إني فريق هكا عن عمرتوا أغبقى جيي شاء الله بعد ما يلي وقيله يلي يرقينا وحي فريقان وفريقان وفريقان تقول حيسا قرعت إنا مركض ما ينبهل بدقين كدان لباتنا عند ميلاد قين كدان وحولا إنتا سوني نبه قين كدان ما لين كلي يدي واحد أقبطان أي كو حروبي كدان ميش لي هذو قوش عد إنا مركض عنها اللابطان وواحد صويري على جيستان والدم بعدوي وحكتر شو يا طلعان وحكتر شو يا رجال ملعان وحكتر شو يا حق الآن وحكتر شو يا حشو الآن وحكستو وحمانة أردت كتر شو مثلا وهذا فريق هكع لذي كماله نك فول عقد قط عقد كتشلة وعروته كل يني وقول يا كنت مني وشتاق كراعي وهرجي سكسو دولي وقبل كسو دولي وتشبوت كسو دولي عدة أولينية عدة أي تاي سويدية أدينكم ملك رافيلين ميتا ديفيد عدة هي الكسوريان وين هي الأوليان دونيان و أدينك لعب الوضع تقال كان سعودا لعب الوضع تقول كيف الشام ولا سعودنا ميديا وحلا قف زو حق يستوي وحقب توالي يقان وعديهن وحد ماشي كجستين إذا البوي أكتب أركس marka waxaan leenahay nidaamkiina bedela hadaa bashiir ku dhawaaqdo inta joogta mudug inta dadka waa taqana hadaa u qiibiso xilka oo taa nin walba inta saal gaaraba ama xoolo ha noqoto ama rag ha noqoto ama dhaqaal noqoto 429 ma kugu qaadanayso laakiin meesha sirtu ka qurmayso waa adin gariir mudug ismada gariir mudug ama reega qabeed taa ogaada hadaa amaan rabtaana يا الله قون يا أشر هذا ربتنا أفعال كريسة ويعني كذا حور ربتي حمراء أبشو هذا هرتي حمراء أبشو هذا مرتي حمراء أبشو هذا وحكة سوء أرض حمراء أبشو وحكة سوء ما أنت نين مرتي ربه لا تعاند بيالين هذا شرف تهاي هذا شنة تهاي هذا وح الله وحي ما أنت نين مرتي وبعيا هكذا تعالى آه ما قدر إن لو قد بسنا أدي حق له وليه أنت كلو أدي عارضي شد أدي حق له وليه inta waxaan uga baxayaa ee nimanka liyaado ishaq anaanta harti waxaan aad u jeclahay walaal ka rajaynaya inay maarti qaataan oo ilaahay hadalkiga ku anfuxo waxaan u gudbiyaa ee ninkeedo amartuwaq oo shalay waxaan arkayay taas aanu adinkoo geeyay laba aan dhameeyo geel saaran yahay anaga ma shay Nairobi waxaan idin wadnaa abka tagaa sida casriga ah ee faras moogta inaad helayso 200 oo shilinka Kenya isla marka aad la soo dogto abka faras lacagtaan waa faras miles ayaad ku iibsan kartaa kaarka ku hadalka waxaadna ka dhigan kartaa internet sidoo kale waxaad ku shuban kartaa mpesa waxaadna u diri kartaa saaxiibadaada isticmaala adeega faras miles waa dibcow dhigma lacag ahaan taas oo aad helayso mar walba oo aad raacdo shirkadda gawaarida online ka ah ee faras 200 faras miles waxa uu dhigmaa 100 shilinka Kenya faa'iideeyso oo arurso faras miles Ha ha ha!